السلام علیکم دوستو، دریائے سندھ کنارے آئے ودے ہیں۔ بڑا مزے دا موسم ہے، خوبصورت ماحول ہے، بڑا مزہ کریندا پیا۔ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ساݙے پچھوں اے پاݨی the gauge والا پیمانہ ہے پیا دریا دا، جیڑھا چٹا جیہا پلر تہاکوں نظر آندا پیا ہے۔ اے سارا دریا ہے۔ دریا کٹاؤ وی شروع کیتی ودا ہے۔ تے کٹاؤ دی وجہ کولوں کافی سارے رقبے جیڑھا ہے نقصان وچ ویندے پئن۔ اتھاں حکومت دی وی کوئی ساݙے نال کوئی مہربانی کونی تھئی جو آ کے اتھاں کوئی کم کرے نا یا کوئی پاݨی کوں رخ بدلاوے نا پاݨی دا۔ لوکاں دیاں فصلاں ہی ٻہوں ساریاں تباہ تھئین ایں دریا دی کٹاؤ دی وجہ کولوں۔ اے جیڑھا تساں ݙیہدے پئے ہو تاں فصلاں کٹیاں پئین، شکر ہے، فصلاں تیار تھی ڳئین، لیکن کٹاؤ ہووݨ دی وجہ کولوں دریا دی تاں کافی لوک پریشان ہن۔ ظاہری ڳالھ ہے، ہر کہیں دی فصل ہوندی ہے، پریشانی آندی ہر کہیں کوں۔ اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے ہر کہیں کوں۔ تے کافی افسوس تھیندا ہے ایجھیاں موقعاں تے کہ جیندے اپݨے رقبے ہوندن، او ایجھیاں آفت دی نذر تھی ویندن۔ اللہ پاک ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ تے بس بلکہ کجھ نہیں آکھ سڳدے، جیویں میرے بیک گراؤنڈ وچ ݙیہدے پئے ہو جو کافی فصلاں پئین تے انہاں دا کافی سارا ہی نقصان تھیندا پیا ہے۔